Ev navê Xudayê mezinû dilûvan, silav li we bin careka dî bînerê te rêzdar û yên xweştivî, ev dema û hemî demê te wê yê baş bin, şevê te Remezanê, her yê bi xêr û bereketin û malê te jî xêr û bereketê dabetin. Berdewamîn di bername mêhvan da ku her şev qista malekê dikin, her cihekê peywendî bi me bê te kirdî, em gelekî ihtimalat bêjînê û daxwaz jî dikin. Her kesekî vê jî pişikdar bitin bername da tişêtin peywendiye bijmara ser şaşe bikitin de el malet ve bine mehvan bu anahya khudi. Ev şeveji ve ki şevet buri em bine mehvan el malaki ve spas darit vananin ku mehvan dariya me kabil kiri. Evji mala mela Ramazan berniyase. Paşim pisiyar yin kaca mela tijek hata ki ve uçuk kirev. Mela Ramazan keseke Rastî diwana lê bet cihê xweşiyê ye, yê keyf xweş e, hemî dema bişkurîne, harî kar e, yanî ez gelem medhê diyor jî çikî nexwecex te gilde mirovî medhên mirovî dike. Her çawa bitinê, gel xêzana wî, vê gavê em yên malanî. Mela Ramazan gelek spas bû te, xwedê ji te razî bû inşallah. Em gelek xêrhatina we dike, nû ser çavatin, xwedê ji te razî bû. Evi temat bizim malup khane. Ve kine ama kutub me niyasine gibi. Dayka baruji ya. Bale. Evajı biko mu nev, evajı nevika mu yev, evajı kin mu nev, evajı kurki mu nev. Bale. Evajı ma musta baruji ya, evajı kurevi ya, evajı Abdullah ya, evajı İbrahim ya, Yasir ya. Ve hemi yedene. Bale. Elhamdülillah. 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 Mela Ramazan em bijim mela Ramazan bijim nizam mema hem vat bijim an dürüst de. Bela an zanim ez bütçük bi mema bas min vejit kere. Mema Kur'an jen bas gud min mela homo. Ev mela ti mema ve elhamdülillah hem sifasi ya khudit kere. Ta khutbe uk ne khonde? Ne ne ez kuda ki nivejit ihtimala da bijim Kur'an nipkoy ihtimala as. Ne odam ne khonde. Ne bu akhir yi tuye bi mela bijim. Ama bitu khazire ki. Elhamdülillah hem sifasi ya khudit kere. Mena kadrish da imiru mema miru yi vebe. Ne hem avi gavet ki nivejit cemaat falan elhamdülillah. Sipasiya xwedê dikim. Ramazan çawa dibore? Tu Ramazanê û heyva Ramazanê da. Xwedê em sipasiya xwedê dikim. Welo me nesoxiyê tena ji bes bo elhamdülillah. Xwedê Teala harî kar e. Tu çi bigire? Xwedê pas elhamdülillah. Qatînîn. Elhamdülillah. Elhamdülillah. Berramê we malê çawa ye? Xwedê berramê. Elhamdülillah cam'a bi xwedê lê wilo nîne bes bo wekî nivêj û ewî dî elhamdülillah em ava dest pêkem. نفیج اب جماعت کن تراویح آمد کن قرآن خوندن بر دوام او هم الحمدلله وای بس یعنی بوم بخوا وای کی شخص بوم نه خواشه اینی چکو یه گوته مزگیر نیه بس بلکه بوم مال خواشه راسته بو مال خزانه جنگان و صبریان یه هاتی نه یعنی بس خواهی گوی که از پتر حاشیه ویدیو جامعه متیرات چی مجامعه راسته وای کی دیپ شف هنچک خالق به رب تریت مینن تشیار هنچک مینن شیار اندی خودی احتمالا ود مینن بس از خو هر بری پاشی ویز نه و مس قلق لازم بچه که بن وم پشتین گه که رام الحمدلله با خود زن کام چیتر زن ما دعا بکه خود که در مرد دعایت قبینه دعایت قنجاب نیشونه دعایت قنجاب خودش در رازی دا چین دیکو باروجی دمیت شی باج حجی ما تو ها بلا بوده بود کاتو بگیره چی چی؟ یالا تو به پیام نیرامه باشه؟ تو چه گنزی که این آفراد آفراد بگوی چهات مال داد بورین و رمضانه و چت کنو چنا کنو خوده رمضان گل خوش چه کوره هر به؟ که خواه پیام نیره زیره که خوش رمضان گل خوشت بورید بله. بگوی جه بله جایی که سیدایی گوته همه ها جا روه و المال نفیشد به همین جماعت صبر و احاتی نوه ایش رمضان را دیخت مولا همه بایی رمضانی جی که او صافه و گه چی بیه نشن جامعه بله نفیشد به همین جماعت بله یعنی حتی صحاری جی کرک را دونه به همین گلی کتی بس وقتی مزگفت هین رمضانی شویی ویری نت کردن خود المال نه تقریبا همام هر دو چون ترای حاج آه تو جد چوه هر هره والا ای پا تو جد بوده نخواشه بود تو جد جامعه دیر کردی نخواشه جامعه گل خواشتر بشه یعنی ما کی بابد بتین گل ای بین یا خود انشالله خود تعالی هر خواشی بود وکی دی شولید مال دا چوانن بگو بی خود شولید مال دا جد الحمدلله پا مشین برای بابد بین خواشی سانه اینه هره والا سانه اینه بیکید مال دا هنه آن جدا نه والا سینه ما بیکید تو تنه او والا بگو تو تواصی خود تعالی شلا سحادت خواش کتی خودش ترازی بود خودش ترازی بود چی چی توی ما خواه؟
کب دویشی بدهی شکرت و یا کیه یا بروجی ها در عمری دریش کرد بس بروج چه که رشا و سپیه آنه چه مسئله تو باشی باش من الحمدلله حالیده الله الحمدلله سلامتی چه خواه جان لیک دوی ماشاءالله سو چه به جوان اوید درسوی که تازه ناکن سری خواه بجا ربی تو درسوی که برون شیرین که آنه اه تو چه که تو روجیات گیره یا تا چند گردی نه؟ تجیبیره بس ادن من بس سید خواهیم تجیبیره سید خواهیم عمره تا چنده؟ نه نه رو که چند بی؟ نه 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 هن تا سید خواهیم؟ یعنی شش چینه صحب خواهش تو زیره که؟ خدا عمره تا دلش کت پانه هنده اگه بگوه نه نه سالن نه جارا نه عمره بلین آن دیتا نو گیرن تو چه بی جوان؟ باز چی بجمه؟ بجه بگیرن، روژیا بگیرن، این من نینن؟ باز خود حوالت میگله و دینه چه جره او روژیا یا، تو چه بجه حوالت؟ خواه بجه دگیرن؟ خود دینه جره از نصیحه بلیب که بلا؟ ارو الله از بجمه هستم امر درش بی انشاءالله صحت تا خواهش بد بدا خوش کام عجی برا تو باشی بسلامت انشاءالله الحمدلله خودش تارازی بد بحشتی بی انشاءالله بچکیت هیل جوایت هین؟ با الحمدلله هنه؟ اوه هر دو خود عمری وان دریش کرد بچی خوشن و نخوشن نه؟ تعبن و مرو بینا بن جای صبر نایت رب العالم دوتوانا ایشارافت نهنجی دعابوانج بکن هین چهات بورینن چه دم راد بن چه دم اللهی الحمدلله به هراب پتری بگوی همه چونی نوسته نه؟ خودی با هم خوانان بنزان هم شبیان نوین سحاری جام ساعت هشتی هفتونی دارم خیره چی بیا وصل و ده عالی ما رب ما طبیعت دیو وصل نه الله بابو هی زیره کن ما شبیه هم چی بکه مادام جن که تو صد زیره کنه من رمضان بو هند پاس کجی بکر داد دو شنو آدی جهنی نه الله هی بابو هی سیرم راستی چکه ما بگو به یه زیر رابط یه زیر رابط دمج میر دهی رابط تو دو خوبه بومه یوسف، و چی؟ اما تو مکانیه بسه اوی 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 نگیری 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 تو بین بروشی برا بروش تو باشی سلامتی برا وزقیتا حالیتا حالی تعالی صحتا تا خوش کرد انشاءالله تو چیت که چنو که؟ والله الحمدلله دوام اکیت یا نمو؟ خود از بای رمضان دوامی بس من رمضان خاکی اجاز این فکر اجازه اون پاگیه؟ خودم به رمضانش به رمضان داد بشیم روژیت خواهد اجازه بوده؟ چی کرد درسته؟ باشه باشه الحمدلله تاکر اجازه و جاوید تو اجازه یعنی نه ما بطالی بورینه نه؟ خودی ماده چاوه برا با همه سحار زیراد بن تو جهر زیراد بی؟ هره والا خودی بابو سحار هشتی هشتی نیوه مشیار اجا این چید که نقدین راد بن؟ خود همه راد بن همه جا خواهم جید کن حتی بد مغرب قرآن بخوین و نویجت خواهد کنو بله والا ساعت چون هاری کاری برای خواهشتیم جنال بردی کانه حتی نیو روش نیو رو بوشک بله تعبا خودی تعالی ساعت خواهد کنو تین نیوی ترایح خواهد کنو شف یازده یازانی بهم نبم بر والا برا دوام و جاواز تقریبا گریه هنی نو زارو که هنه بله مسید او هیا تبی بله من دوی دیجا اوشی آقای گرگریا ماشاءالله چی لوه؟ اشتراز چی دیگه نوی چه؟ محمد نوی چه محمد؟ که بگیره برا؟ بگیره بخوره محمد بروش محمد بروش تو چه کتاب خانه؟ اه ها؟ تو پولا چنده؟ وی رمضانه تا چی گیره چه؟ یه سیدره چه؟ تو سابا چنده؟ چوه نه؟ چوه نه نه؟ تو یک هنگی چه؟ صبحی صبحی؟ خدا برای وقت دو توش گفتن نه درست نه چی و کی بوده جلی کرینه؟ بابا بابا تب چنده؟ بیستا بیستا؟ همه درش به محمدی درست اه بابا تج برا چه حالته؟ الله الحمد تو باشی سلامتی بچه که نزی بکه برا خودش درازی بکه تو جد گل جماعتی را بس حالیا؟ نه والله از بیدم بشنید نفهم یا تو دیار حرسیه نستین عکسی وانم دیار حرسیه و تا نه والا ما چکی بلین که مایکی بس اوسا چکی داد دنگی تبید اه یعنی آن دیار نوبه هر یک شوید حرسی یه را بیدین نبن هم هستنی واسا ما یا هره خودی اما باشه جیاواز مرو جیاواز بد نه فرق بده شدم راد بی
چقدر ما من نیوژنی برام جمعات نیوژنی رو و که پرستین گاز بود باید یه شوله کی که دیگه کس بود ما جورو و که پرستین برد کنه آجا که نه چون مال فهم این همیشه دفعه ابراهیمی دیاره آره ولی بیا نه ما تو قطعا مجلس که نهتی مارت نه این دفعه آره ولی قطعا مجلس که خود تعالی هری کار بود باید یه خطاب کنه وانا خودی من نه بگوی بس تو چه یعنی نه ما چیزی نزدیم نگه اری یعنی بری نوکیت چی؟ همه چنار. آه باشه. صفحه 12 من. صفحه 12 یه. خودی تا راهی کار داری. سر راستی شد. خدا بچین بازرگانیه. همه چین دفی. ابراهیم چه حاله؟ ابراهیم کیف باشه؟ چه گنیزی که ابراهیم؟ سر راستی بود. همه دم مایب کنیه و بزاو قاو. چه مسئله ابراهیم؟ افزین نحمد ایه خود حاله. الحمدلله. بس از گره جارات بیشم. یعنی تو دمار داشت وسا کیف باشی هان نمو باش در به. خود ایر نزاب باشه. بیجه مال بیجه او دی جابه. کیف باشه وسا؟ هنده ایجار اگه شول هبد نکتید زوقی خوشه نه؟ اگه شول نبد نه گلگ تو شولت که ابراهیم؟ سدالت برد کاره در رکلام اگه بکنه چیه؟ مارکت مارکت چی؟ تشید مالی تشید مالی نه؟ الکیوه کادر مالی سری گلان زاق و مارکت آه ویری؟ آه ایا محاله یه پاید بشین جیران تو هر رنده ابراهیمی باشه شول؟ باشه الحمدلله دینر چم؟ خود پاده اینه وی ظرفی همه ده اینیه باره جنی نه بهناتر خلکی فره ها خود پا بین فره بین نه فره بین نینه ما دیشی ویده بیتر بدا جیرانن و شرمت کین و نوه هره والا یعنی حتی چند دید دینه چند خود یا ما همگره نادن همی یا اما من دکیت هنگی ثابتن اوید پیش راستن ها زان اوید ده اینه اوجه ما رادبه آنه حیوانت اندی ویگلی حکمت عراق نه تحریمی آه اگه اید حکمت تحریمتو نادیه بس اید عراق به نمید دنی الله بقیی یعنی دی تحریمتو نشه پیش راستی نه معنی نه پای تحریمه و بش پینجی روژا بویجی آره الله ایش معاش ندانه کسی بجه شو صابه می اجک پی بی بنده دکانه گیرم اما دکان دیگه گیرم داریم خواره ماله در چه وای براین که اوی جان بچت که الله الحمدلله و سلام شفیفه نبی چه؟ یاسر یاسر اید بجه شفیقه با برا ما گود یاسر دو باشی؟ الله الحمدلله حالی ته؟ اوه همیه بته بچون رمزان بلان تو چت که یاسر؟ خدا ماجی چم نگوی ما منو گالا جل جد کنه بنا گید برا شواش واد بگیرم ها؟ یا؟ از تو زانه نگه بود چید چند؟ چند دکانه بود باید ازدیحام علامش تو بابا الله مارکت ازدیحام هم چند اشتاب کرن همه خطایه نه؟ فنه تو چید که چند که وکیلیش بری به چه دکانه؟ خود ما از چیم همه بطالیه خود گولانات پیوه نه بوز بوز عمر دلیج بیش آلا دکا بینه برا مدرسه همیت بردو این وان مالا کی شو دید گل من از او بخواه صحبت ایب کیم دو دقا دو دقا؟ بله نه خیلی؟ ها؟ دو ای؟ اما رویری بر رویری نه نزی بیر خواه دو اسپده در کم ما دو رویری بیدی از دوی تو رویری ما دیو چی بر رویری شپالینگی ها؟ پروه چی؟ گو پروه بچه گینیزی که اجه؟ نوسا نه، بل، مهونیز گیده بخواب که ها ها آسا ها آسا وانت حاصلی گیریم لیو خوشا نوی چی بی؟ عبدالله عبدالله طوبر شاین عبدالله، دست بیبکین جماعت دو دقامی دست بیبکین، باشه؟ کیم نه خودی دو دقای کیم تر نینه، مساعده همانده عبدالله چه حاله؟ الحمدلله تو باشی برا؟ خودش ترازی بد وضع حال؟ الحمدلله یه خودی هاش کتب کیف باشه؟ الحمدلله باشه اوه تعلق چیه باش که آنه؟ همینه همید همید باش همید باش چیه همید اشته همید باش تا گوتی تو بگو بچت که چی شولت که؟ دو از بطالم بطالی همه ایجا؟ بطال و عطا روژه جمعاجک عطله؟ روژه جمعاجک عطله و استراحه و بین بدا شولی مارکت چه آنه؟ باشه الحمدلله باشه؟ باشه برای بچه باشه الحمدلله تا گویی تو پولا دوزده؟ پولا دوزده من تو تخوینه آن نه؟ از تخوینه چکی ما نیده امتحان این کرنیم آنه؟ امتحان دین کرنیم بس حتی بین کرنیم حتی بین کرنیم؟ حتی بین کرنیم بوده که هنگی که بیه؟ دیشتا چه بحث نزم مهی بود معنی بود چه عمل نینه؟ بله ده عمل هبد بله ده عمل هبد بله چند جرات؟ عمل های تو یعنی هدف ایده اینا ده تو نتیجه یک باش بینه چه هدف تو اصلا اینه؟ یا با چی ما به هدف جی؟ بوار که ما ها؟ ویت هدف که دینه شکه که به هدف ما تو حساب چی؟ ای بیا خود به هدف دینه
اوكي دينا بجام مدفيد ان شاء الله مع عدلي هندي بينم ان شاء الله يعني تلبره شاني تقريبا خدي انت تلبره ما مني ها ابو خلاص ما تو خلاص كي يمنش كو خلاص كي اجت اكو ديش قلت كو خلاص كي شويه بالي ناخي انا قلت بله خلاص كي شويه برا بيو بتمروف تشتكي دينت هكا تشكيت بندوش بت هماك خلاص كي خدي تو مين المال وصباشه ما خلاص كي خدي شكي دوزده نتيجه مرو يعني مستقبل مرو ديارت كي مستقبله ما نه مستقبله مستقبله خلاص خلاص تسيه قلت شنينه كبدا ابراهيمي ما بلايتني كبدا ابراهيمي عشان زياده يا والله يلا بروش شك مولا حجي دي يا مسك انا كدرس زياده حرك لا لا شفتو بوخه في ماما ما حطت بماي كي توت ما علي بين دبالي ايه بروش اجي يا جماعه بدعك وضعي تحول تبروش بوش بوش يا يلا بوش خدي طالع هر بوش كيف ان شاء الله نشتغل نبي كره اتش بي محمد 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 عمري شنو؟ عمري محمدي بيا بينج طول يوش مبا بينج؟ يوش مبا يوش تبا يعني تو نام أستاذ أي إيه صلاة احتمالا بشت روز يزنا خده هيفيا خده هيفيا خده محمد كيف واشا؟ بوش بعيال شرين أنا ما؟ هي جاگر بوني جاگر جاگر ها؟ جاگر چه بجن جاگره؟ جاگر نگون جاگر حيزه نه فلان كده جاگر حيزه جاگر حيزه ونه؟ بوش بوش چیه بس نه رو دو خبر رمز ای بروش تا گویی دومش تو اکیل اجازه دوم اجازه بگو یعنی حتی رمضان خلاص بود حتی رمضانه دو ماهی بیتم بروش تانگو بیه مال کی به هر دف بابویان جدا نه هر ده بابوی بله؟ هر ده بابوی به هر بیره؟ اه اه تا گود سریه تی خواره؟ سری سری؟ خواده برش سری من سری ها جدا بین خوشه نه خوشه؟ باشه باشه؟ یعنی تو از که بیره با ما تو چوی سری؟ هکه پیچه بود باشه هکه پیچه بود باشه هکه خواه خودان کرد هکه خواه خودان جد هکه خواه خودان جد هکه در بگه کلی دیده ده بابوی به نه خودش ها راضی بدیش دارم هر صحابی رمضان کی خواهش بین مولا راستی تو بگاه به چید که همه چورانا که دوش بطاله چه بجیم حالا سم چون بازاری بس شوری مگ جاری نیست ایده ایسلام همه بطاله ما بس همه منوفت شن اما داشت نینه بجیم چورانا کن با چپ کنن بد هم صابر خواب کشیم هره والا خودی تاره هایی کار خود ها درگه ها وکت انشاءالله ما بی بباره خود ها نتوشتی رسقی من با دیو مایتی نه من با نایت اکید اکید مروف دی بزاوی کت یا ما پیچی مثلا سحوری زیگا چم چم سای شوری خواست سحور سحور برکت اپنا کنشوز همه سحوری جوی دی پیویا خود اکید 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 توشیم بله انشاءالله خود تعالی برکتی بخطه و درگه ها وکت و به مصیبت اینجا دنیای همیان را کت انشاءالله انشاءالله و جده هکت رحمتی برک انشاءالله بخواش بین مالاوه این گل بخواهات سپاسی و اتین و مالا مبرک شکر که تا صبری نه نوکه صبری تاتی خودی الحمدی نه نه ما که هوالا نه نم نه هوالا حجگو الله دیسا نه نه نم هوالا نگلی که اما بسته هم بله بله نم دینه هم نه حجگو تو کیف خوشی و اوجی کیف خوشن خودی با الحمدلله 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 خودی طالع هر کیف خوشی خودی دیری بالا مصیبت آبن دیاری ما جی قبیل بکن کا این دیاری نبود خودش ترازی بود نه هجی ویا ولا اینجا نه هجی ویا سپاسی بود از باهما این بود مدیاری نه خودش ترازی بود خودت علی توفیق آبدی شلو خودت علی و سال فارس کدی نه بدی آخرتی خودش ترازی بود جای مهم کردی شالله گله سپاس بود بینرد رزدار ویره دمی مبدو ماهی تیتن لوم ما منشارین خاطر خوش بود رزدار خوازی حتی شبکادی بچینه مالا کادی بین مهوان خیر و خوش آدا بین رمضان آب خیر و برکت بتنو مجد و آیت خوشی ببار نکن و دهکیت تا دید دلووانی بدی ماهی کن دی چینت دهکیت مغفیرت دا یت دیو دا جیت آزا کرن خود تعالی وان هر سیاب رسق ما بکت انشاءالله و دو ماهی که خلاتی رسق ما بکتنو ما آزا کرنش آگیر جهنمه حتى مالك قد تريد خير وخشادة السلام عليكم ورحمة الله وبركاته